ਜਾਵੇਂ ਅੱਖਾਂ ਤਾੜੇ ਲੱਗੀਆਂ ਨੇ ਅੱਖਾਂ ਤਾੜੇ ਲੱਗੀਆਂ ਨੇ ਦੀਦਾਰ ਕਰਾ ਜਾਵੀਂ ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੜਿਆ ਮੇਰੇ ਮਰਨੇ ਜਾਵੀਂ ਅੱਖਾਂ ਤਾੜੇ ਲੱਗੀਆਂ ਨੇ ਦੀਦਾਰ ਔਰ ਰੋ ਨਿਕਲ ਕੇ ਤੁਰ ਗਈ ਏ ਅੱਖਾਂ ਫੇਰ ਵੀ ਖੁੱਲੀਆਂ ਨੇ ਰੂ ਨਿਕਲ ਕੇ ਤੁਰ ਗਈ ਏ ਅੱਖਾਂ ਫੇਰ ਵੀ ਖੁੱਲੀਆਂ ਨੇ ਮਰ ਕੇ ਵੀ ਤੱਕਦੀਆਂ ਨੇ ਇਹ ਮਰ ਕੇ ਵੀ ਤੱਕਦੀਆਂ ਨੇ ਇੱਕ ਝਲਕ ਵਿਖਾ ਜਾਵੀਂ ਇਹ ਮਰ ਕੇ ਵੀ ਤੱਕਦੀਆਂ ਨੇ ਇੱਕ ਝਲਕ ਵਿਖਾ ਜਾਵੀਂ ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੜਿਆ ਮੇਰੇ ਮਰਨੇ ਤੇ ਆ ਜਾਵੀਂ ਔਰ ਮੈਨੂੰ ਗੁਸਲ ਕਰਾ ਛੱਡਿਆ ਗੱਲ ਕਫਨ ਪਵਾ ਛੱਡਿਆ ਮੈਨੂੰ ਗੁਸਲ ਕਰਾ ਛੱਡਿਆ ਗੱਲ ਕਫਨ ਪਵਾ ਛੱਡਿਆ ਬੰਦ ਕਫਨ ਦੇ ਬਜ ਗਏ ਨੇ ਬੰਦ ਕਫਨ ਦੇ ਬਜ ਗਏ ਨੇ ਇੱਕ ਚਾਤ ਤੁਪਾ ਜਾਵੀਂ ਬੰਦ ਕਫਨ ਦੇ ਬਜ ਗਏ ਨੇ ਇੱਕ ਚਾਤ ਤੁਪਾ ਜਾਵੀਂ ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੜਿਆ ਮੇਰੇ ਮਰਨੇ ਤੇ ਆ ਜਾਵੀਂ ਅੱਖਾਂ ਤਾੜੇ ਲੱਗੀਆਂ ਨੇ ਦੀਦਾਰ ਕਰਾ ਜਾਵੀਂ ਤਰੀਫਾਂ ਤੋਸੀਫਾਂ ਹਮਦਾਂ ਸਨਾਵਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤੇ ਵਾਲਾ ਸਿਫਾਤ ਦੇ ਵਾਸਤੇ ਜਿਹੜੀ ਜ਼ਾਤ ਸਾਡੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਪਰਵਰਦਿਗਾਰ ਪਾਲਣਹਾਰ ਹੈ ਨਾ ਨਾ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵੀ ਰੋਸ਼ਨ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਉਹਦਾ ਸੀਨਾ ਵੀ ਚੌੜਾ ਹੋਇਆ ਹੁੰਦਾ ਹੈ ਦੱਸਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਪੈਂਦੀ ਜੀ ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਰੌਣਕ ਹੀ ਦੱਸਦੀ ਹੈ ਭਾਈ ਇਹਦੇ ਘਰ ਕੋਈ ਖੁਸ਼ੀ ਹੈ ਤੇ ਜਿਹਦੇ ਸਦਕੇ ਜਿਸ ਖੁਸ਼ੀ ਦੇ ਸਦਕੇ ਅੱਲਾ ਨੇ ਇਹ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਇਹ ਛੋਟੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਵੇ ਬੰਦਾ ਤੇ ਜਨਾਬ ਸੀਨਾ ਚੌੜਾ ਕਰਕੇ ਤੇ ਬਾਹਾਂ ਲਹਿਰਾ ਕੇ ਕਰੇ ਤੇ ਜਿਹਦੇ ਸਦਕੇ ਅੱਲਾ ਨੇ ਸਾਰੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਉਸ ਮਹਬੂਬ ਦਾ ਜਸ਼ਨ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਮਨਾਉਂਦੇ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਖਾਲਕ ਨੇ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਖਾਲਕ ਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਅਲਜ਼ੀਨਾ ਆਤੈਨਾਹੁਮੁਲ ਕਿਤਾਬ ਯਾਰਿਫੂਨਹੁ ਕਮਾ ਯਾਰਿਫੂਨ ਅਬਨਾ
لهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون تیرے تا میرا خالق فرماندا ہے الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون ابناء وَإِنَّ فَرِيقًا مِنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ رب کائنات فرماندا ہے لوگو او لوگ جنہاں نو اسی کتاب عطا کیتی ہے جنہاں نو کتاب عطا کیتی ہے او تورات والے زبور والے انجیل والے جنہاں نو اسی کتاب عطا کیتی ہے یار فون ہو او میرے نبی نو او میرے سونے نو انج پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے نے جویں اپنی اولاد نو پہچان دے ہو او میں میرے نبی نو پہچان دے نے کہ لگے گا کہ رب کائنات فرماندا ہے او جڑے کتابی نے جنہاں نو کتاب عطا کیتی ہے او سارے پہچان دے نے میرے محبوب نو ایویں پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے نے لیکن اوناں وچوں کچھ ایسے لوگ نے جدوں میرا محبوب حق لے کے آ گیا حق بن کے آ گیا اوناں وچوں کوئی ایسے لوگ جڑے چھپاندے نے حق نو انہاں نو اے وی پتہ اے کہ اسی حق چھپاندے پئے آ رب کائنات فرماندا اے وا ان فریقا منھم لا یکتمون الحق وهم یعلمون سارا ہے کہ نبی حق والا جدو حضور تسی تشریف میرے محبوب آ گئے نا پتا انہوں نے ہے کیونکہ اپنے پتروں کی پہچان جمی ہوں وہ بھی زیادہ میرے محبوب تو پہچان دے نے لیکن اس کے باوجود بھی یہ انکار کرتے پے حق نو چھپا دے پے حضرت عبداللہ ابن سلام جدو میرے آقا مکے تو ہجرت فرما کے مدینے چلے گئے مکے تو ہجرت فرما کے مدینے گئے تھے ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ ابن اسلام نے پوچھا اے یہودیوں دے بہت بڑے عالم دین سن حضرت عبداللہ ابن اسلام رضی اللہ تعالیٰ نے کلمہ نہیں سی پڑھیا یہودیوں دے بہت بڑے مناظر سن عالم سن جدو کلمہ پڑھ کے حضور دی غلامی چ آ گئے نا تے حضرت عمر فاروق نے ایک دن پوچھا اے عبداللہ ابن اسلام مسلمانوں تے رب کائنات نے کہ آیت نازل کی الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم کہ وہ لوگ جنہوں نے کتاب عطا کیتی ہے وہ امام الانبیاء نو اس طرح پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے تو کیویں حضور نو پہچانیا کیا تو واقعی پہچانتا سا حضور نو تے حضرت عبداللہ ابن سلام کی کہندے نے کینوں کہندے نے جرنیل صحابہ جندے ہاں نال اللہ تعالی نے اسلام نو طاقت دیتی جندے نے روب تو شیطان وی دھور دھڑدا بھجدا پیا اے او عمر اگر میں محبت دی گل کراں تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی نو آپ حضرت عبداللہ ابن سلام نو کہندے نے اوے عبداللہ مینوں اج او مصطفیٰ دا حضور دا میلاد سنا دے دی خواہش تے حضرت عبداللہ ابن اسلام میلاد بیان کرن لگے نے کیندا حضور دا کنا دے سامنے حضرت عمر فاروق دے حضرت عمر فاروق دے سامنے حضرت عبداللہ ابن سلام کہندے نے اے عمر سن لے اسی حضور نو کیویں پہچان دے ساں کیویں پہچان دے ساں اسی حضور نو جڑے رب کائنات نے تورات وچ زبور وچ انجیل وچ رب کائنات نے حضرت حضور صلی اللہ علیہ وسلم دے اوصاف بیان کیتے حضور دی عظمتاں بیان کیتیاں حضور دی نعتاں بیان کیتیاں جدوں حضور ساڈے سامنے آئے اسی حضور نو انج پہچانیا جویں ماں اپنے پتر نو پہچان دی اے
حضرت عبداللہ ابن سلام حضور دی حضور دے غلام دے سامنے عمر فاروق دے سامنے حضور دا میلاد پہ پڑھدے نے حضرت عبداللہ ابن سلام حضرت عمر فاروق نو کہندے نے اللہ دی عزت دی قسم اے آ تاجدار عدالت میں حضور نو ویکھیا جدو حضور تواڈے وچ تشریف فرمانے میں حضور نو ایویں پہچان لیا اینی پہچان مینو اپنے پتر دی نہیں جنی پہچان مینو نبیاں دے سلطان دی جڑے اللہ تعالیٰ نے اسا بیان کیتے حضور دے جے واللہ دیاں زلفاں دی گل کیتی رب نے ماں زاگ دے کاجل دی گل کیتی علم نشرا دے سینے دی گل کیتی لا اقسم بحاضل پلا دی عظمت والے محبوب نو او میرے نبی دے غلامو او میرے پیر بھائیو جدوں میں تواڈے وچ ویکھیا حضور نو ویکھیا تے میں حضور نو ایویں پہچانیا جویں ماں اپنے پتر نو پہچان دی اے نام کی ملدا اے پھر حضور دا میلاد بیان کیتا حضرت عبداللہ ابن سلام نے عظمت بیان کی تھی حضور دی حضرت عمر فاروق فرماندے نے لے انعام وی لے اللہ انعام مل اللہ انعام کی ہے فرماندے نے اے عبداللہ السلام میرے نیڑے ہو اے عبداللہ ابن السلام نیڑے ہو حضرت عبداللہ ابن السلام نیڑے ہوندے نے حضرت عمر فاروق حضرت عبداللہ ابن السلام دے چہرے تے سر تے جناب علی بوسا دیندے نے کس وجہ تو عظمت مصطفیٰ جو سنائی ہو سلام دے سر تے بوسا دے بوسا ہن کوئی مننے یا نہ مننے یا نہ کوئی نہ مننے حضور دے غلام تے ہر زمانے چ حضور دا جشن مناندے جان اے جڑی کمپنی نہیں مندی نہ مننے انہاں دے وڈڑے کی کردے سن سن میں اللہ دا قرآن پڑھنا چاہنا نہیں نا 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 اے ڈنڈی جشن جشن دا سما ہوے تے ڈنڈی مار جاوے ایویں ہو سکدا نہیں گج کے بولو چھوٹے بڑے سارے بولو اچھا جڑا چاہندا کہ حضور دا میں میلاد مناواں تے جیندا میلاد میں مناواں دی زیارت ہو جاوے تو محبت نہ ذرا بولے نا اللہ دا قرآن رب کائنات فرماندا اے گلاں اودوں دیاں نے جدوں حضور دی آمد نہیں ہوئی جدو حضور دی آمد نہیں ہوئی ادو دیا گلا رب کائنات قرآن چ فرماندا پیا ہے ولما جاءہم کتاب من عند اللہ مصدق لما معہم وکانوا من قبل یستفتحون علی الذین کفروا فلما جاءہم ولما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين رب دا قرآن رب فرماندا اے لوگ جنہاں نوں اسی کتاباں عطا کیتیاں نے اے اللہ دی طرفوں آئیاں نے او تصدیق کردیاں نے اے تصدیق کتاب کردی اے کتابی جدو کسے کافر نال جنگ کردے سن جنگ دے دوران جدو پھس جاندے سی اوکھا ویلا آندا سی حضور میرے سونیا پھر تیرا وسیلہ دیندے ہوندے سن تیرا وسیلہ دیندے ہوندے سن تیرا وسیلہ دیں دے سن تے کی کہیں دے سن یا اللہ یا اللہ تینوں تیرے سونے محبوب دا واسطہ اے سانو اینا کافراں تے فتح عطا کر دے یا
اللہ شانو اینا کافران تے فتح عطا کر دے سونیا پھر اینا دا طریقہ کیے جدو تسی اینا دے وچی آگے فلما جا اہم عرفو کفرو بگی فلعنت اللہ علی الکافرین. سونے دی آمد تو پہلا سونے دی آمد تو پہلا دعاواں منگدے نے یا اللہ فتح عطا کر دے بڑے چلاک بن دے ہو چلاکیاں کر دینیاں نے یا اللہ فتح دے دے کفراں تے کیندا وسیلہ تیرے تے میرے نبی دا کیڑے نبی دا وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے وہ نبیوں میں پڑھو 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 زبانہ کھولو زبانہ کھولو پتران دی جنابی لے جشن منان والے ہو دوستان دی جنابی خوشی دا اظہار کرنے والے ہو سنو سنو رب فرماندہ پیائے فلما جا اغم عرفو کفرو بھی سونیا تیرے آن تو پہلے تیری جشن منانے سن تیری عظمت نعرے لاندے سن لیکن تو جدو آ گیا کفرو انکار کر چھڑیا سانو تے پتا ہی کوئی نہیں اندے بارے توجہ ہے سانو تے پتا ہی کوئی نہیں کون ہے لیکن سونیا یہ تے تینوں ایویں پہچان دے نے جویں اپنے پتراں نوں پہچان دے نے ہن پاویں جویں مرضی کہن لیکن سن لا سونیا جدوں تسی آ گئے جدوں تسی آ گئے جدوں تسی تے اسیں حضور دی آمد کیڑا نعرہ لانے آں رب فرماندا ہے آ گیا اسیں وی ایہی کہنے آں فلک کے نظاروں زمین کی بہاروں خوشیاں مناؤ. اچھا بھائی بیلیو ماشاءاللہ تواڈے ذوق نو اللہ تعالی اسی طرح سلامت رکھے. قرآن پاک دے اندر رب فرماندا فلما جا اہما عرفو سونے جدو تو آ گیا تینوں انہاں پہچان لیا کہ تے اوہی نبی ہے جن دے وسیلے دے کے تے اسی رب کولوں کافراں تے فتح منگدے ساں. ਸੁਣਿਆ ਤੈਨੂੰ ਪਹਿਚਾਣ ਲਿਆ ਜਦੋਂ ਪਹਿਚਾਣ ਲਿਆ ਤਾਂ ਫਿਰ ਇਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਹੁਣ ਜੇ ਅਸੀਂ ਇਸ ਗੱਲ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰ ਲਿਆ ਨਾ ਕਿ ਅਸੀਂ ਇਹਨੂੰ ਪਹਿਚਾਣਦੇ ਹਾਂ ਵਾਕਈ ਅੱਲਾ ਦਾ ਆਖਰੀ ਨਬੀ ਹੈ ਤਾਂ ਸਾਡੀ ਤਾਂ ਦੁਕਾਨਦਾਰੀ ਬੰਦ ਹੋ ਜਾਣੀ ਸਾਡੀ ਦੁਕਾਨਦਾਰੀ ਬੰਦ ਹੋ ਜਾਣੀ ਤਾਂ ਫਿਰ ਉਹਨਾਂ ਕੀ ਕੀਤਾ ਪਹਿਚਾਣ ਲਿਆ ਪਹਿਚਾਣ ਕੇ ਕਾਫਾ ਰੂਬ ਹੀ ਇਨਕਾਰ ਕਰ ਦਿੱਤਾ ਅਸੀਂ ਤਾਂ ਜਾਣਦੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰੌਲਾ ਹੀ ਮੁਕਾ ਦਿੱਤਾ لیکن پھر ویکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت سن کے رفعت سن کے علم غیبان ویکھ کے نور ویکھ کے معراج دی رات لامکان دیاں وادیاں تے جا کے جناب علی بدر وچ جا کے احد وچ ویکھ جا کے سورج دے دو ٹوٹے جناب سورج نوں مڑدیاں ویکھ کے چن دے دو ٹوٹے ہو کے ویکھ کے بھی جنہاں نے نہ ونیا عظمت مصطفیٰ دا انکار کیتا رب کی کہندا ہے فلعنت اللہ علی الکافرین. لعنت اللہ تواڈے تے اللہ دی لعنت کنا تے لعنت جڑے میلاد دا انکار کردے نے عظمت مصطفیٰ دا انکار کردے نے رفعت مصطفیٰ دا انکار کردے نے درجات مصطفیٰ دا انکار کردے نے او تے ایڈے سونے نبی نے اوڈی مقام والے نے اینیاں فضیلتاں والے نے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے وہ نبیوں میں
ਜਦੋਂ ਦੁਰਾਨੇ ਤਾਲੀਮ ਸਾਂ ਵਿੱਚ ਨਾ ਤਾਲੀਮ ਹਾਸਲ ਕਰਦਾ ਆਪਣੇ ਅਸਲ ਦਰਸ ਨਿਜ਼ਾਮੀ ਦੇ ਵਿੱਚ ਸਾਂ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਸਾਂ ਨਾ ਅਤੇ ਮੈਂ ਕਿਸੇ ਮਹਿਫਲ 'ਤੇ ਜਾਣਾ ਨਾ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਅਤੇ ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਫਲੈਕਸ ਲੱਗੀ ਹੋਣੀ ਨਾ ਮੇਰੀ ਤਸਵੀਰ ਹੋਣੀ ਜਾਂ ਨਾ ਹੋਣਾ ਅਤੇ ਮੇਰੀ ਵਾਲਦਾ ਨੇ ਜਾਂ ਵਾਲਦ ਨੇ ਕੋਲ ਦੀ ਗੁਜ਼ਰਨਾ ਅਤੇ ਉਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਨਾ ਤਾਂ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੋਣਾ ਕਰਨਾ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੋਣਾ ਕਰਨਾ ਕਿਉਂ ਸਾਡੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੰਧਾਂ ਨਾਲ ਟੰਗਿਆ ਖੁਸ਼ ਹੋਣਾ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਖੁਸ਼ੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਹੁੰਦਾ ਨਾ ਕਿ ਸਾਡੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਵੇਖੋ ਅਜ਼ਮਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਮਕਾਮ ਦਿੱਤਾ ਫਜ਼ੀਲਤ ਦਿੱਤਾ ਅੱਗੇ ਹੁਣ ਤੱਕ ਅਸੀਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸੁਣਦੇ ਸਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਸੁਣਦੇ ਸਾਂ ਹੁਣ ਅਸੀਂ ਆਪਣੇ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਸੁਣਦੇ ਹਾਂ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ ਨਾ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਯਾਰ ਯਕੀਨਨ ਹੁੰਦੀ ਹੈ ਬਗੈਰ ਕਿਸੇ ਤਸ਼ਬੀਹ ਤਮਸੀਲ ਤੋਂ ਯਾਰ ਅਗਰ ਮੇਰੀ ਗੱਲ ਹੋਵੇ ਤਾਂ ਇਵੇਂ ਦੀ ਗੱਲ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰਾ ਮਾਂ ਬਾਪ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਮੈਂ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਂਦਾ ਵਾਂ ਉਹ ਜਿਹਦੇ ਜਿਸ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਲਾ ਮਕਾਂ ਦੀਆਂ ਵਾਦੀਆਂ ਤੋਂ ਬੁਲਾ ਕੇ ਅਜ਼ਮਤਾਂ ਦਾ ਤਾਜ ਪਹਿਨਾਇਆ ਜਦੋਂ ਅਸੀਂ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੀ ਸ਼ਾਨ ਦੀ ਮਕਾਮ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਦੀ ਦਰਜੇ ਦੀ ਗੱਲ ਕਰਾਂਗੇ ਦੱਸੋ ਹਜ਼ੂਰ ਕਿੰਨਾ ਖੁਸ਼ ਹੋਣਗੇ ਅਸੀਂ ਕੋਈ ਬਦਖੋਈ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਪਏ ਨਾ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਅਜ਼ਮਤ ਬਿਆਨ ਕਰਨੇ ਪਏ ਅਤੇ ਅਜ਼ਮਤ ਪਿਆਰਿਆਂ ਦੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਅਤੇ ਪਿਆਰਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਹੀ ਜਚਦੀ ਹੈ ਅਤੇ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਫਿਰ ਪਿਆਰ ਆਈ ਉਹ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਕਵੇਗਾ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੋਇਆ ਕਵੇਗਾ ਵੋ ਨਬੀਓ ਮੈਂ ਨਬੀ ਐਸੇ ਇਮਾਮ ਉਲ ਟਹਿਰੇ ਵੋ ਨਬੀਓ ਮੈਂ ਵੋ ਨਬੀਓ ਮੈਂ ਵੋ ਨਬੀਓ ਮੈਂ ਵੋ ਨਬੀਓ ਮੈਂ ਨਬੀ ਐਸੇ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਠਹਿਰੇ ਹੁਸੈਨੋ ਮੈਂ ਹੁਸੈਨ ਐਸੇ ਕੇ ਮਹਿਬੂਬੇ ਹੁਸੈਨੋ ਮੈਂ ਹੁਸੈਨ ਐਸੇ ਕੇ ਮਹਿਬੂਬੇ ਵੋ ਨਬੀਓ ਮੈਂ ਨਬੀ ਐਸੇ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਠਹਿਰੇ ਹੁਸੈਨੋ ਮੈਂ ਹੁਸੈਨ ਐਸੇ ਕੇ ਮਹਿਬੂਬੇ ਆਪਣੇ ਉਮਤੀਆਂ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਨਾ ਇੱਕ ਜਸ਼ਨ ਦਾ ਸਮਾਂ ਬਣਾ ਲਿਆ ਜਸ਼ਨ ਦਾ ਸਮਾਂ ਬਣਾ ਲਿਆ ਅਤੇ ਤਕਰੀਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮਿੰਬਰ 'ਤੇ ਖੁਦ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਕਹੋ ਨਜ਼ਰ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਪਿਆਰਿਆਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਪਿਆਰੀ ਜੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਕਹਿ ਜਾਇਆ ਕਰੋ ਮਿੱਠਾ ਜਿਹਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਕਿਤਾਬ ਕੌਣ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅਤੇ ਮੌਜੂ ਕੀ ਹੈ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਮੌਜੂ ਹੈ ਆਮਦ ਮੁਸਤਫਾ ਮੌਜੂ ਹੈ ਅਤੇ ਬਿਆਨ ਕੌਣ ਕਰਦਾ ਪਿਆ ਅੱਲਾ ਦਾ ਪਤਾ ਕੀ ਚੱਲ ਕਹੋਗੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਕਿਵੇਂ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿਸੇ ਫਿਲਾਸਫਰ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿਸੇ ਪ੍ਰੋਫੈਸਰ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿਸੇ ਚੌਧਰੀ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿਸੇ ਐਮਪੀ ਐਮਐਨਏ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਹੈਗੀ ਗੱਲ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਹੈ ਤੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਉਮਤੀਆਂ ਨੂੰ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਇੰਜ ਕਹੋ ਜਸ਼ਨ ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ ਮਨਾਇਆ ਖਿਤਾਬ ਆਪ ਫਰਮਾਇਆ ਖਿਤਾਬ ਫਰਮਾਉਂਦੇ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਾ ਮੁਬਸ਼ਿਰਮ ਬਿਰਸੂਲੀ ਯਾਤੀ ਮਿੰਬਾ ਦਿਸਮੁਹੁ ਅਹਮਦ ਮੁਬਸ਼ਿਰਮ ਬਿਰਸੂਲੀ
يعدي من بعد اسمه احمد لوگو خوش ہو جاو میں تانوں ایسے نبی دی خوشخبری سنا لگاواں جدوں میں ٹر جاواں گا او سونا آ جاوے گا عرض کر دے اے اللہ دے نبی انہاں دا نام کی اے فرمایا انہاں دا نام احمد اے پہچان کی ہے خطیب کون حضرت عیسیٰ علیہ السلام تقریر دا موضوع آمد مصطفیٰ اور پھر ایک اور گل فرمایا مبشرم برسول مخبرن نکا یا مولن نکیا کہ میں خبر دین واسطے آیا یا اعلان کرن واسطے آیا میں خوشخبری دین واسطے آیا کیوں مخبرم یا مولن دے وچ فرق کی ہے اعلان کرنا یا خبر دینا اعلان خوشی دا بھی ہوندا ہے تے غمی دا بھی ہوندا ہے خبر خوشی دی بھی ہوندی ہے تے غمی دی بھی ہوندی ہے لیکن مبشر کیا اس واسطے کہ میرے محبوب بہت عظمتاں والے رسول دی آمد تے نہ کسے نو غم ہوئے گا بلکہ ہر پاسے خوشیاں ہی خوشیاں ہون گی لیکن میں اس محبوب دی صرف اور صرف خوشخبری سنان واسطے آیا نبی دی آمد تے سارے پاسے خوشیاں ہون گی ہر حضور دی آمد تے خوشی ہوئی ہے باقی خوشی اے دل اے ہے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے ہوا چار سو رحمتوں کا بسیرا اجالا اجالا سویرا سویرا حلیمہ کو پہنچی خبر آمنہ کی میرے گھر میں آؤ میرے گھر میں آؤ حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے سانوں خوشی نہیں جنوں نہیں خوش خوشی ایکو نو نہیں ہوئی جدو حضور دی ولادت تے باسعادت 40 دن ایکو ہی شوق چ پیا رہیا جنے چپے چپے تے سجدہ کیتا جنے چپے چپے تے عبادت رب دی کیتی رب نو منیا لیکن جدو آمد مصطفیٰ ہوئی نا تے اونوں سوگ پی گیا اونوں سوگ پی گیا تے باقیاں نے خوشیاں منائیاں کیویں منائیاں حضرت علی پاک فرماندے نے میں حضور دے نال جانا پیاواں مینوں سفر کرن دی شہادت حاصل ہو گئی امینہ دلال نال سفر کرن دی شہادت حاصل ہو گئی میں کیویں ناواں جتوں جتوں میرے آقا گزردے نے درخت بھی بول کے کہندے نے پہاڑ بھی بول بول کہندے نے کی کہندے نے حضور آ گئے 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 قرآن رب کائنات فرماتا ہے یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم کثیرا مما
ما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير قد جاءكم من الله نورا وكتاب ਸਾਡੇ ਨਾ ਪਿੰਡ ਥਾਂ ਤੇ ਨਾ ਕਿਸੇ ਕੋਲ ਕੋਈ ਪ੍ਰਾਹੁਣਾ ਆ ਜਾਵੇ, ਪ੍ਰਾਹੁਣਾ ਆ ਜਾਏ ਤੇ ਅੱਗੋਂ ਮੇਜ਼ਬਾਨ ਅੱਛੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਕਰਦਾ, ਬਾਅਦ ਚ ਬੰਦਾ ਬੜੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕਰਦਾ ਕੀ ਜੀ ਮੈਂ ਗਿਆ ਜੀ ਉਹਨੇ ਫਲਾਣਾ ਵੀ ਖੁਸ਼ ਚੀਜ਼ ਖੋਜ, ਫਲਾਣੀ ਚੀਜ਼ ਵੀ ਮੇਰੇ ਅੱਗੇ, ਫਲਾਣੀ ਚੀਜ਼ ਵੀ ਮੈਂ ਅੱਗੇ ਉਹਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਦੋ ਟਾਈਮ ਜਾਂ ਇੱਕ ਟਾਈਮ ਦਾ ਖਾਣਾ ਘੁਆ ਦੇ ਉਹਦੀਆਂ ਤੇ ਅਜ਼ਮਤਾਂ ਅਸੀਂ ਬੜਾ ਬਿਆਨ ਕਰੋ, ਬੜਾ ਚੰਗਾ ਬੜਾ ਚੰਗਾ ਤੇ ਜਿਹਦੇ ਸਦਕੇ ਅੱਲਾ ਨੇ ਸਭ ਕੁਝ ਅਤਾ ਕੀਤਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਤੇਰਾ ਖਾਵਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਗੀਤ ਗਾਵਾਂ ਯਾਰ ਮਾਸ਼ਾਲਾ ਮਾਸ਼ਾਲਾ ਯਾ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਬਾਹਾਂ ਸਲਾਮਤ ਰੱਖੀਆਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਖੜੇ ਕੀਤੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਹਾੜੇ ਆਪਣੇ ਨਬੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੇ ਸਦਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਵੀ ਬੁਲੰਦ ਰੱਖੀ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਵੀ ਸਲਾਮਤ ਰੱਖੀ ਜਦੋਂ ਮਰਨ ਹੋਦ ਵੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਜ਼ਿਕਰੇ ਮੁਸਤਫਾ ਜਾਰੀ ਹੋਵੇ ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਵਣ ਫਿਰ ਵੀ ਜ਼ਿਕਰੇ ਮੁਸਤਫਾ ਜਾਰੀ ਹੋਵੇ ਮਾਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਵੀ ਹੋਣ ਫਿਰ ਵੀ ਇਹੀ ਨਾਰਾ ਲਾਉਂਦੇ ਨਜ਼ਰ ਆਵਣ ਤੇਰਾ ਖਾਵਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਗੀਤ ਗਾਵਾਂ ਯਾਰ ਖਾਵਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਗੀਤ ਗਾਵਾਂ ਯਾਰ ਤੇਰਾ ਮੀਲਾਦ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਮਨਾਵਾਂ ਯਾਰ ਸੋਹਣਿਆ ਬਕਵਾਸ ਕਰਦੇ ਨੇ ਉਹ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸ਼ਿਰਕ ਲੇਕਿਨ ਤੇਰਾ ਮੀਲਾਦ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਮਨਾਵਾਂ ਰਾਬੀ ਲਾਦ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਮਨਾਵਾਂ ਤਾਰੀਕੇ ਦਿਲ ਪਰ ਨੋ ਰਕੀ ਪਰ ਸਾਥ ਹੋ ਜਾਏ ਮੇਰੇ ਤਾਰੀਕੇ ਦਿਲ ਪਰ ਨੋ ਰਕੀ ਪਰ ਸਾਥ ਹੋ ਜਾਏ ਮੇਰੇ ਕਲਬੋ ਕੋ ਆ ਕੇ ਜਗ ਮਗਾ ਦੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੁਣੋ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਪੜ੍ਹਨੇ ਆ ਲੇਕਿਨ ਸਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਿੱਥੇ ਮਿਲਾਦ ਲਿਖੀ ਚਾਏ ਮੈਂ ਕਿਹਾ ਮਿਲਾਦ ਦੀ ਸਮਝ ਉਦੋਂ ਆਏਗੀ ਜਦੋਂ ਬਰੇਲੀ ਦੇ ਇਮਾਮ ਦੀ ਫਿਕਰ ਲੈ ਕੇ ਆਵੇਗਾ ਜਦੋਂ ਦਾਦਾ ਗੰਜ ਬਖਸ਼ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਵਾਲਾ ਅਕੀਦਾ ਲੈ ਕੇ ਆਏਗਾ ਫਿਰ ਵੇਖੀ ਤੈਨੂੰ ਜ਼ਬਰ ਜ਼ੇਰ ਸ਼ਦ ਮਦ ਜਜ਼ਮ ਹਰ ਹਰਫ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਬਿਆਨ ਕਰਦਾ ਨਜ਼ਰ ਆਵੇਗਾ ਫਿਰ ਤੈਨੂੰ ਹਰ ਹਰਫ ਹਰ ਸ਼ਦ ਹਰ ਜਜ਼ਮ
ہر ایک چیز تینوں عظمت مصطفیٰ بیان کردی نظر آئے گی. یہ گل جڑی میں کیتی ہے اگر تسی محبت نہ سنو تو میں میاں صاحب دی زبان چ نہ کر لواں. نہیں اینی نہیں کھڑی شریف جانا گج کے جوانوں بزرگوں سارے گج کے کبو محبت نال. میاں صاحب فرماندے نے شداں بداں تے زیراں زبراں سب شان نبی وچ آیاں آما لوکاں خبر نہ کائی تے خاصا رمضان پایا مالوکا خبر نہ کائی کہ خاصا رمضان پایا تیرے تے میرے خالق دا اعلان یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. جتھے بھی جا قوم دا آ جائے نا ان دا مانا یہ ہے کہ حضور آ گیا تے یہی ملاد یہی ملاد برہان تو مراد کی ہے تفسیر المیان معانی حضرت علامہ سید محمود آلوسی فرماندے نے ان المراد بالبرحان هو النبی صلی اللہ علیہ وسلم برحان تمرا تیرا میرا نبی ہے. اور تفسیر مزری علی بابا وہ بھی فرماندا ہے قاضی ثناء اللہ صاحب بھی فرماندے نے قد جاءکم حجت علیکم من ربکم هو النبی صلی اللہ علیہ وسلم. برہان تو مراد کون بولو تو صحیح. تیرا تے میرا نبی ہے. میرا دل کردا میں پھر قرآن پڑھوں. کہندے نے ایک آیت وکھا میں کہ آ سہی لیکن بنا عشق نبی کے قرآن تو ہر ویلے بخاری بخاری دا رٹھا لانا ہے بخاری بھی ہر بندے نہیں آندی بنا عشق نبی کے جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو آتی نہیں بخاری آتا ہے بخار ان کو آتی. سن میں کہ اللہ دا قرآن تیرے تے میرے خالق نے فرمایا یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. آگے پھر فرمایا بشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا. اے وی آیت حضور دی آمد دیاں گلاں کردی پئی ہے. فرمایا نبی سونیا سی تانوں کل چھڈیا اسی تانوں کلیا شاہد بنا کے مبشر بنا کے اور اللہ دے حکم دے نال لوگاں نوں ہدایت دی طرف بلان والا بنا کے بھیج چھڈیا. مبشر المومنین مسلمانوں مومنوں تانوں خوشخبریاں ہون مسلمانوں مومنوں تانوں کیوں یا اللہ فرمایا بی ان لہم من اللہ فضلن کبیرا اللہ تعالی دی طرفوں بہت بڑا فضل مل گیا تانوں. جشن منا تو جڑے ہلے بھی بیٹھے سمجھ لو ملیا ہے منتے نہیں ملیا کہ پھر جی ہور جگہ میں کیا پھر سن اللہ دا قرآن ایڈی ٹھلی نہیں یار. وہ اللہ دے بندے ہو تسی کیڑا ایتھے جمعے تو جمعے تھوڑا زور لگتا ہوئے گا. انہاں تے جڑے مزدور نے مزدوری کر دے اٹھاں سٹن لگے نہیں لگتا ہوئے گا.
ਤੇ ਮੇਰਾ ਹਰ ਜੁਮੇ ਤੇ ਵੀ ਲੱਗਦਾ ਹੈ ਤੇ ਰੱਬੀ ਲਵਰ ਸ਼ਰੀਫ ਸ਼ੁਰੂ ਹੈ ਹੈ ਕੋਈ ਅੱਜ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲਾਹੌਰ ਜਾਣਾ ਫਿਰ ਉੱਥੇ ਵੀ ਤਾਂ ਲੱਗਣਾ ਕਹਿੰਦੇ ਜੀ ਦੋ ਖਤੀਬ ਨੇ ਕਹਿੰਦੇ ਜੀ ਤੁਹਾਡਾ ਖਸੂਸੀ ਕਿਤਾਬ ਦੋ ਘੰਟਿਆਂ ਦਾ ਮੈਂ ਦੋ ਖਸੂਸੀ ਜਿਹੜਾ ਦੋ ਘੰਟਿਆਂ ਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰੇ ਬਿੱਲੀ ਤਾਂ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਕੋਈ ਉਹ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਪਿਆ ਜੇ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਗੱਜ ਕੇ ਫਿਰ ਰੱਬ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੁਰਾਨ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਖਾਲਿਕ ਫਰਮਾਉਂਦਾ ਪਿਆ